مڑادار چاروکاں، السلام علیکم۔ مراگش بزان ءَ ما شمارا وش اتک کنیں، چونکہ سردار اختر مینگل صاحب ءِ سروکی ءَ دھرنا کہ ہستیں مستونگ ءِ دمگ لکپاس ءَ، آ گوستگیں 20 روچ ءَ برجاہ ءَ، بلے گوستگیں روچ ءَ بزاں دھرنا 20 روچ سرجم بوتگ ءُ چرشی ءَ پد سردار اختر مینگل صاحب ءَ دھرنا ءِ ختم کنگ ءِ اعلان کتگ ءَ، بلے سردار اختر مینگل صاحب پریس کانفرنس ءِ دوران ءَ اے ہم گوشتگ ءَ کہ مھلوک اے بندش ءِ وجہ ءَ چی، چونکہ مئے دھرنا ءِ سبب ءَ ما لانگ مارچ ءِ کوشش کنگ ءَ ایں تو کوئٹہ ءَ لکپاس بند کنگ بوتگ، ٹنل، چرشی سبب مھلوک جنجالانی آماچ آں۔ تو سردار صاحب ءَ ہم گوشتگ کہ ما دھرنا ختم کتا، بلے ما وتی احتجاج ختم نہ کتگاں۔ 18 اپریل ءَ آئی ءَ پارٹی ءِ سینٹرل کمیٹی ءِ دیوان کہ استیں، آ ہم لوٹائینتا ءُ چرشی ءَ پد دگہ فیصلہ کنگ بیت۔ تو پریس کانفرنس ءِ دوران ءَ بلوچستان ءِ مختلفیں ڈسٹرکٹ کہ استاں، اودا آ دھرنا ءِ جار جتگ ءُ گوشگ ہمے بوتگ کہ فلاں فلاں تاریخ ءَ بلوچستان ءِ فلاں فلاں ڈسٹرکٹاں کہ استیں، آ احتجاجی مظاہرہ کنگ بیت۔ بلے 20 روچ ءَ اے دھرنا کہ استیں برجم بوتا ءُ مختلفیں سیاسی جماعتانی سربراہان یا سینئر رہنما کہ استیں آ ہوار بوتگاں۔ ءُ دھرنا ءِ ہلاس کنگ ءَ یک روچے پیسر ما گندیں کہ آل پارٹیز کانفرنس بوتگا، آئی توکا بلوچستان ءِ جتائیں سیاسی گل کہ استاں، آہانی رہشون ہوار اتاں۔ تو بازیں رہنما کہ استاں، آہاں ہمے گوشتگا کہ سردار صاحب ءَ گوں درخواست کتگا کہ دھرنا ءَ ختم بکن ءُ کوئٹہ ءَ آل پارٹیز کانفرنس لوٹائینگ بہ بی ءُ چرشی ءَ پد آؤکیں لائحہ عمل کہ استیں آ گیش ءُ گیوار کنگ بی۔ دومی نیمگا ما اے ہم گندگا ایں کہ ڈاکٹر ماہ رنگ بلوچ انچو گوستگیں روچ ءَ آئی ءِ بلوچستان ہائی کورٹ ءَ ہیئرنگ بوتگ کیس ءِ، چونکہ آ ہم کیس کہ استیں آ نمٹائینتا آمید گسا ءُ اے کہ استیں وزارت داخلہ ءَ دیم داتا۔ چونکہ ایم پی او 3 ءِ تحت ءَ آ گرفتار ایں تو آئی ءَ 20 روچ ءَ گیش ایں، بلے ایشی ءِ باوجود کہ استیں ہچ وڑیں آئی ءِ رہائی کہ استیں عمل ءَ نیتکا۔ تو دومی نیمگا اے ہم گوشگ بوگا ایں کہ اختر مینگل صاحب ءِ، سردار صاحب ءِ بی این پی چیردستی بوتگیں دھرنا کہ استیں بے نتیجہ بوتا۔ آئی ءِ گوشگ ہمے بوتا کہ آ ڈاکٹر ماہ رنگ ءَ ہوار بی وائی سی ءِ ایدگہ کارکنان کہ استاں داں وھدے کہ رہا کنگ نہ باں، آ دھرنا ختم نہ کن، بلے آنی رہائی نہ بوتا ءُ دھرنا ہلاس بوتا۔ تو اے حوالہ ءَ بی این پی کہ استیں آئی ءِ آؤکیں لائحہ عمل چی ایں، آئی ءَ اے دوران ءَ چی حاصل کتا یا ڈاکٹر ماہ رنگ بلوچ ءُ دگہ اسیران کہ استاں آنی رہائی ءِ واستہ مزید چے گامگیج زوری؟ بی این پی مرکزی رہنما آغا حسن ایڈوکیٹ صاحب ہمراہداری کنگ ءَ، آئی ءَ گیشیں گپ ءُ تران کنیں۔ السلام علیکم آغا صاحب۔ وعلیکم السلام۔ سر، تئی باز منت وار تو وت کشتہ مراگش ءَ ہوار بوتگے، چونکہ ما گندگا ایں کہ شما یک پارٹی نیمگا یک مزنیں کوششے ءَ، بازیں ہرڈل، رکاوٹ یا بازیں جنجالاں ابید اے دھرنا کہ ہستیں 20 روچ ءَ سردار صاحب ءِ سربراہی ءَ لکپاس ءَ برجاہ ءَ، گوستگیں روچ ءَ سردار صاحب پریس کانفرنس ءِ دوران ءَ اے دھرنا کہ ہستیں ختم کنگ ءِ اعلان کتگ ات، بلے زہرشانی یا احتجاج کہ ہستاں سردار صاحب ءِ گوشگ ءَ آ جاری بی، تو کہ باندا شمئے سینٹرل کمیٹی ہم بوگی ایں، تو بنیادی طور ءَ چی پلان ایں، آؤکیں لائحہ عمل شمئے چی بی؟ انصاف جان، تئی مہربانی باز باز کہ شما وت کشت مارا اے حال احوال کنگ ءَ شما۔ اے الطاف جان، مسئلہ ایش انت کہ بلوچستان نیشنل پارٹی یک سیاسی، قومی، بلوچانی مستریں جماعت انت کہ آ بلوچ ننگ و ناموس اور بلوچ سرزمین، وتی زالبولانی، وتی لوگیانی یا ہما جنکانی کہ بلوچ انت، آوانی عزت، ننگ و ناموس ءِ خاطر ءَ آ یک بلائیں اسٹیپز اور یک لانگ مارچ اعلان کو، حالانکہ ما یک سیاسی نظریاتی جماعت ہستن اور مئے مزنیں جدوجہد ہمیش انت کہ بلوچ ننگ و ناموس برجاہ بیت۔ لیکن چونکہ مئے لانگ مارچ شے وڈا کہ شروع بو تا زی، پدا زی نہ پریرے شپا مئے پارٹی سینٹرل ایگزیکٹو کمیٹی بیگا پورا روچ چلت۔ آئی تہا پارٹی سنگت نے سینٹرل ایگزیکٹو کمیٹی، چونکہ سردار اختر جان مینگل صاحب یک سیاسی راہشونے اور آئی درائیں ہرچی کہ فیصلہ بینت یا پارٹی سینٹرل ایگزیکٹو کمیٹی تہا بینت، پارٹی سینٹرل ایگزیکٹو کمیٹی ہمیں سمجھت کہ اے کہ 20 روچ مئے کہ جدوجہد بوت، اے جدوجہد ایک بلائیں جدوجہد اتت اور اے جدوجہد توکا سردار اختر جان مینگل ءَ بازیں مشکلات درپیش بوتن۔ آ کہ ایشی وڈ ءَ لانگ مارچ ءَ در کو، آئی رند ءَ پورا ہمے تا مستونگ ءَ مختلف قسم کی باز مشکلات اور مسائل، مشکلات اور حکومت، حکومت اداران اور ایشان بازیں مشکلیں پیدا کو سردار اختر جان ءِ خاطر ءَ۔ پدا لاسٹ تو ہمے بوت، اے چیز بوت۔ لاسٹ کو ہمے بوت کہ آ باقاعدہ ایشان خودکش، یعنی اللہ تعالی محفوظ اشت اختر جان اور ای سنگت درائن خودکش بالکل باز نزدیک ات، لیکن چونکہ ہر چیز اللہ تعالی حکم بھی ہمارنگ بھی، تو اختر جان وتی جان و مال و درائیں چیزاں پہ ہمے ماہرنگ بلوچ، بیبو بلوچ اور اے درائیں کہ ہستنگ مئے گلزادی بلوچ، دگہ زالبول کہ ٹیما پابند سلاسل انت، ہمیشہ واسطہ دگہ مارا پولیٹیکل ایشو نہ ات، مئے درائیں مسئلہ اور بلوچ یکجہتی کمیٹی اور بلوچستان نیشنل پارٹی کہ ورکر اے ٹائم گرفتار انت، مختلف شٹر ڈاؤن و پہ یا جام ہڑتال نیاما یا زرشانی تا، تو ایشان نے درائیں ہمیں چیزاں پارٹی ء مد نظر اشت، تو پارٹی ء وتی ہما ٹیکٹکس تبدیل کو اور دھرنا ما ختم کو، لیکن پورے زی ما شیڈول ہم جاری کو۔ آ شیڈول ایش کہ پورا بلوچستان ء ہرچی کہ ضلع انت، 36 ضلع انت، آ 36 ضلع انت ما پروٹیسٹ، مظاہرہ، زہرشانی باقاعدہ شیڈول جاری کرتن اور اے درائیں بلوچستان ء تا اے 12 مئی ء اے مئے احتجاج شیڈول جاری بوتا اور باند صوبہ مئے پارٹی مرکزی کابینہ اجلاس انت 11 بجا۔ تو آئی تا مزید ما ہمیں ایک پروٹیسٹ یا حکمت عملی، جدوجہد حکمت عملی باقاعدہ آئی تا ما اعلان کرنے اور مئے کوشش ایش کہ ما ایک نہ ایک طریقے سرا کہ درائیں 20 روچے مئے خواری بوتن، ایک کہ تو ایشی ایک فائدہ بو کہ یعنی بلوچ قوم تا ہما شعور، ہما فکر، ہما جذبہ، ہما حوصلہ باز پیدا بو کہ اور مئے زالبولان یعنی ہما ایک میسج دات حکومت تا اور حکومت پاکستان ء کہ ایک میسج دات کہ بھئی مئے زالبول، بلوچ مردین زاگ، بلوچ پارٹی انگت زندگ انت۔ ما وتی ننگ و ناموس خاطر ما وتی پروٹیسٹ ء سیاسی طریقے سرا، جمہوری طریقے سرا، پرامن طریقے سرا ختم کرتن اور انت وت اندازہ جنگ کہ یعنی جنگ خندق ہما ٹائم اسلامی کہ جنگ خندق بوت، آئی رندا اے چکر معلوم بوتا کہ واقعی اے دورے تا خندق بلا بلا خندق اور ایشان کڈ جوڑ کرتا مئے واسطہ اور تقریباً یعنی ہزاراں فورس ایشان آورت، لکپاس ٹنل بست اور لکپاس ہر سائیڈ سرا مکمل بست تو ہر جاگہ کڈ جتن تاکہ ہمیدا محصور بینت اور مئے ہزاراں مردمانے درائیں کہ مئے پروٹیسٹ ہمیدا چے بینت، محصور بینت اور مشکلات مئے خاطر پیدا بینت۔ تو ایشی کہ ما، جی، جی۔ جی، جی، آغا صاحب، جی، جی۔ تو سر، مئے ایشی کہ مئے جدوجہد تا آخری فتح ہستے، تنکہ ظلم اور جبر و ناانصافی اے معاشرہ توکا ختم نہ بینت، ما ایز اے بلوچ قومی جہد یا بلائیں قومی پارٹی حیثیت تا، تا وت را معلوم ہے کہ مئے ہر دورے توکا، چاہے مشرف دور بیت یا سول ڈکٹیٹر دور بیت یا ما وزیر ہم بوتگا، ما دا بلوچ لاپتہ افراد واسطہ ایک کمیشن جوڑ کرتا، ہمیں کہ وزیر داخلہ پیش بوتا رانا ثناء اللہ اور اعظم نذیر تارڑ، آدم ما بلوچ نے گپا، لاپتہ افراد نے گپا، آپریشن ء، بلوچ چادر چاردیواری تقدس پامالی ء، بلوچستان نیشنل پارٹی وتی سروک اختر جان مینگل ء قیادت توکا ہر جاہ بی، چاہے کوئٹہ ایک پریس کلب دیما بی، چاہے ما ایک لکپاس سرا بین، چاہے اسلام آباد وزیر اعظم فیڈرل کیبنٹ جاگہ کہ ہمادا منعقد بی، وزیر اعظم آدا بین۔ مئے موقف یک کہ ما بلوچ سرزمین، بلوچ وطن، بلوچستان سرا ظلم و زیادتی، لاپتہ افراد بازیابی، وتی ننگ و ناموس بارا ہمیشہ ما بالکل ایمانداری سرا، دو ٹوک الفاظ سرا، غیر متزلزل انداز سرا ما بلوچی گپا ہر جاگہ جتا اور دیما ہم جننے۔ انگت اے دوران تا یعنی ایک مکمل طور ایک مارشل لا گورنمنٹ ہے۔ ٹھیک ہے۔ لیکن آغا صاحب، دومی نیمگا ما گندے کہ انچو کہ گوستگیں روچا شما دھرنا ختم کتگ 16 اپریل ء، چرشی ء پیسر 15 اپریل ء آل پارٹیز کانفرنس بوتگ ات، تو آ ہم مزنیں پیمانے گیشتریں پولیٹیکل پارٹیز کہ استاں آنی نمائندگی موجود ات، تو بازیں سیاسی جماعتانی سربراہاں تجویز داتگ کہ سردار صاحب ء گوں درخواست کتگ کہ دھرنا ہلاس کنگ بہ بی۔ و چرشی ء پد شمئے سینٹرل کمیٹی اجلاس و پدا دھرنا ء ختم کنگ ء اعلان بو۔ آیا ہمے پولیٹیکل پارٹیز آنی تجویز ء یا درخواست ء وجہ ء شما دھرنا ختم کتا یا ہمے سبب ء کہ مھلوک ء مشکلات درپیش ایں، لکپاس ٹنل بند ایں، مردم کوئٹہ شت نہ کناں؟ جی، الطاف جان، یکے تو ایش کہ اے درائیں علاقہ نا، یعنی سئے ڈویژن اور 16 ضلع، اے درائیں متاثر بیگا اتن۔ شی تو وت اندازہ جن کہ روچگ آخری روچ اتن، آ ٹائم شروع بو، پدا اے عید آت، عید نماز بو، مرچی یعنی زی اسکان، زی بیگا اسکان، اے درائیں یعنی ہمے جدوجہد شروع اتت، اے کہ مخلوق سک بزگ اتت اور مخلوق نے، یعنی مخلوق مئے بلوچ مخلوق اتت۔ تئی کراچی کوئٹہ روڈ ءَ تئی دیست انت یا اللہ ترا خیر دنت، چہ تفتان ءَ نوشکی، خاران ءَ ایران بارڈر اسکان، تفتان اسکان، کوئٹہ، اے درائیں یا ماشکیل یا واشک ڈسٹرکٹ، اے درائیں ارد گرد انت بلوچ اضلاع اتنت۔ تو عام بیچارہ باز چہ اپیش تو عام برداشت کو، کافی برداشت کو۔ بزگی تو زانئے بلوچ معاشی طور پسماندہ و بدحال انت۔ تو آوان ہم باز مسئلہ ہمیش اتن کہ آوان ہم یعنی ڈیمانڈ اتت، یک گپے اتت کہ بھئی شما اے دھرنا ختم کنیتے۔ آئی مستر وجہ اتت کہ درائیں ایشان مئے پارٹی خوفا یعنی ایشان درائیں راہ ما بستہ، 20 روچ بوتگ، 20 روچ یک مزنیں گپے، دفعہ آسان ہے لیکن یک مزنیں گپے۔ ما پورا وتی پروٹیسٹ کامیاب ترین طریقے سرا، حالانکہ ایشان ہما 28 تاریخ شپا مئے سرا، یعنی ما وت ہمادا موجود بوتگ، مئے کوئٹہ کہ استقبال ما شتگ کہ اختر جان مینگل کئیت چہ وڈا، ایشان شپا باقاعدہ لاٹھی چارج کو، ہوائی فائرنگ کو، شیلنگ کو، اے تو قدرتی مخلوق نقصان نہ بو، مارا بچے تنے ایشی موت ہیں۔ اے کہ مزنیں نقصانے بو، تو ایشان قیمتی گاڑی ہم سک نقصان دات، فورس حکومت دا، پولیس ہم۔ تو یکی وجہ ہمیش ات کہ ما عوام خاطرہ مستر، ما بنیادی وجہ ہمیش ات۔ لیکن چونکہ تو زانے ما یک بلوچ معاشرے توکا ہستن، بلوچ معاشرے یک جندے ویلیوز انت، روایت انت، یک پارٹی کہ ادا بلوچستان تا آوان شٹ ڈاؤن ہڑتال ٹائم ءَ مختلف ٹائم انت، آو پارٹی ساتھ داتن۔ لیکن مستر وجہ ہما عوام کہ بزگ اتت، آئی مستر وجہ ہما اتت کہ ما دھرنا ختم کو، لیکن مئے احتجاج، مئے جدوجہد انگا برجا انت۔ تو نوں ما مزید باندا صوبہ کہ سینٹرل کیبنٹ اجلاس بھی پارٹی ہے، آئی تا مزن یعنی مزید احتجاج طریقہ کارانی سرا اور غوض بیت اور فکر بیت، آئی رند ہم ما مزید احتجاجی تو اگر انچو کہ تو گوشگا باندا سر شمئے سینٹرل کمیٹی ہیں تو ظاہر ہے فیصلہ باندا بان لائحہ عمل حکمت عملی باندا شما جوڑ کنے۔ تو بنیادی طورا جو کہ تو پارٹی یک مرکزی اور سینئر رہنمائی ہے، تو آیا اے آپشن موجود ہیں کہ چونکہ دھرنا مستونگا بازیں رکاوٹ پد شما کوئٹہ شت نہ بوتے، دھرنا ختم کرنے کا پد اے وھد مرکزی قیادت کوئٹہ سر بوتا، تو آیا اے آپشن ہم موجود ہیں کہ مزید جو ہستیں کوئٹہ شما دھرنا دیا کہ پدا اعلان کنے؟ واجہ ایشی الطاف جان، اے باند صوبہ معلوم بھی نا، مئے مرکزی کابینہ اجلاس باند صوبہ آئی تا بازیں چیزاں، بازیں آپشن سرا ما غور کنن تو ما پیش از را گوشن اے قبل از وقت بھی باند اے چیزاں، مختلف چیزاں سرا غور و غوض بیتے اور مئے کوشش ہمیں بھی کہ بھئی مئے ہمیں بلوچ زالبول انت، ایشان رہائی ممکن بھی، لیکن ایشی ما ایک مزن اچیومنٹ کو پارٹی آ، یا کہ ملکی سطح، بین الاقوامی سطح سرا ما ایک چیزی کو واقعی بلوچستان تا گو بلوچ مہلوک ءَ ظلم و زیاتی بیگ انت اور ہیومن رائٹس وائلیشن بیگ انت اور بلوچ روایت پامال کنگ بیگ انت اور بلوچستان تا عملی طور ہچن جمہوری حکومت نیست۔ تو آغا صاحب، دومی نیمگا چونکہ قانونی چیزی مسئلہ انت، چونکہ ڈاکٹر ماہرنگ صاحبہ آ گوستگیں بازیں روچ ءَ، 20 روچ ءَ، 25 روچ ءَ گیش انت کہ ہستیں آ 3 ایم پی او تحت گرفتار ایں۔ و دومی نیمگا ما گندیں کہ اے عدالت ءَ ہیئرنگ بو، کیس ءِ ہیئرنگ بو، و عدالت ءِ آخری فیصلہ محفوظ کنگا پد ہمیش کہ اے کیس کہ ہستیں عدالت ءَ نمٹائیں اور وزارت داخلہ کہ ہستیں ہمائی ءَ دیم the. چونکہ تو ہم وت یک قانون دانی ئے تو بنیادی طور ءَ آ پیش کنگ ہم نہ بوتا، آئی ءَ بغیر پیشی ءَ یا پروڈیوس کنگا عدالت ءَ جو ہستیں ہیئرنگ سنائینتا، اشکنائینتا۔ تو شما اے کیس ءَ چہ پیم چارے، ایشی آیا قانونی تقاضا پورا کنگ بوتگاں؟ جی، ایشی تے ایشی کہ بالکل قانونی تقاضا ایشاں پورا نہ کرتا اور یعنی تاریخ تا پیش یعنی عدالت نے متعلق پورے پاکستان مخلوق نے یا دانشور نے یا صحافی نے یا مخلوق نے شریں چیز نیست۔ شریں چیز نیست، سوچ نیست کہ عدالت با اختیار و بالکل جوان انت۔ لیکن چونکہ قانون طالب علم حیثیت ءَ ما اے گوشن کہ باید انت عدالت اے بلوچستان ءِ تہ عدالت ہائی کورٹ بینت یا سندھ یا پنجاب یا سپریم کورٹ بھی باید یعنی میرٹ ءَ، قانون ءَ اور لا زیادہ اہمیت دنت اور کانسٹیٹیوشن ءَ زیادہ اہمیت دنت۔ اے قسم ءِ 3 ایم پی اوز یا 16 ایم پی اوز یقیناً آمدی دور ءِ توکا اے جوڑ بوتگ انت۔ اے صرف یعنی ہما وتی نظریاتی، سیاسی مخالف آنی خلاف حکومت وقت آ ٹائم عامر حکمران یا انگریز ان ایشاں استعمال کرتا اور مختلف انت۔ نوں تو اندازہ جن کہ ماہرنگ بلوچ بوتا، سیمی دین بوتا یا دگہ بلوچ زالبول بوتا، ایشانی قصور صرف اے بوت، اے دہشت گرد تو نہ نا، ایشانی قصور صرف اے بوتا، ایشان ہمیشہ لاپتہ افراد، بلوچ معاشرے بارہ گپ جتن۔ ما سمجھنے کہ قانونی حیثیت توکا ایشان باز، یعنی اگر اولی روچا ایشان جج ہمے چیزا، ہمے گپا گوشتن نا، جسٹس صاحبان ہمے گپا گوشتن کہ بھئی، اے شمئے فرسٹ ٹائم ءَ بر رجوع کنیں گوں چیا وزارت داخلہ۔ تو آئرا ہمے چیزا دے تاکہ ما پارٹی یا ما وکیل آ شت ادا ہما ریمیڈی ءَ اویل کرتے۔ لیکن شب پیش ہمے ڈیلے ٹیکٹکس کرتا اور کیسا گوش داتا، گوش داشتگ انت اور مکمل طور تفصیلی سرا چہ ججمنٹ ہم درائیں چیزاں اشکتگ انت اور فیصلہ محفوظ اشت انت۔ پدا فیصلہ سئے چار روچ نہ سنت، پدا لاسٹ ءَ گوشت شما برئیت۔ ما سمجھنے کہ پورا تاریخ ءِ تہا بازیں وڑیں عدالتی یعنی جوڈیشل یعنی چیز بوتگ انت کہ آ شر گندگ نہ بوتگ انت، لیکن بلوچستان ہائی کورٹ تو بالکل اے فیصلہ کمال کو کہ مخلوق تو سک مرچی پورا پاکستان ءِ توکا چنکہ وکلا انت یا ہیومن رائٹس چی آرگنائزیشن انت، مختلف ٹی وی چینل انت، شمئے وڑیں بلوچ ٹی وی چینل تا مرچی بیگ ءَ پیش ءَ جیو مختلف ٹی وی چینل انت، بازیں تجزیہ نگار انت اور ہما کہ شے لا تعلق داشتگ انت، بازیں وڑیں گپ کرتگ انت کہ اے انتہائی، یعنی شریں مخلوق ءِ سوسائٹی توکا ایشاں نہ گندنت کہ یک پبلک مینٹیننس آرڈر ءَ آ تو اول ایش سرکار ءَ نوٹس کرتن، آ جست کرتن کہ بھئی ایشی سرا ایلیگیشن چی انت؟ ایلیگیشن تو ہچی نہیں۔ ایلیگیشن ایش کہ بھئی ایشاں روڈا بستا، پروٹیسٹ کرتا۔ وتی، اگہ ہاسپٹل شتگ انت، آ دا چارتگ کہ مئے مسنگ پرسن تو نہیں، مئے مخلوق۔ ہر مردم پریشان انت کہ اے مردم بیگواہ انت۔ آ ہاسپٹل شتگ انت، ہمے مقصد شتگ انت کہ بھئی دیستگ انت کہ بھئی مئے مردم تو نہیں کہ ہما مردم مسخ شدہ لاش، یعنی شاید آتگ انت۔ تو اے درائیں چیزاں ایشاں بالکل لا اور آئین ءَ فنڈامنٹل رائٹس ءَ اے درائیں وائلیٹ کرتگ انت اور تک یک، یعنی یک جنکے کہ آ وت ڈاکٹرے، آئی پورا پاکستان ءِ توکا وانتگ ءَ، I D card حاصل کرتگ ءَ، پاسپورٹ حاصل کرتگ ءَ اور یک سٹیزن شہری یک، اور آئی خلاف ہچ ایلیگیشن نے اور آئی خلاف وڑیں الزام ہم نے کہ آ دہشت گردے اور تا شاہی وفاداری سرٹیفکیٹ لوٹے۔ ٹھیک ہے، تگا ہما ٹائم وفاداری سرٹیفکیٹ شی پیش، تا گوشتے شاہ لا ڈپارٹمنٹ ءَ دیم they, تو مردم گوشتے واقعی تی ہما یعنی عدالت تی نیت تا، یہ عدالت عظمیٰ عالیہ ہے، بلوچستان ہے، ہائی کورٹ ہے، نیت تی شک نیست ہے، لیکن تو درائیں چیزاں لوٹے تے، درائیں چیزاں کمپلیٹ کرتا پروسیس ءَ۔ وکیلا بحث کرتن، ججمنٹ ءَ ریزرو کرتا چار پنچ روچ، آئی رند ءَ تا گوشتا برا بھائی وزارت داخلہ، ایشی مطلب ایش کہ اے وائلیشن ہے ہیومن رائٹس ہے، اے، یعنی، اے مخلوق نے مرچی بدل دل، یعنی مایوس بوتا اور برزد بوتا کہ عدالت انت کہ بھئی یک عدالتی عدد کہ مخلوق بزگ مخلوق شت عدالت انت اور وتی ہما ہرچی گریونسز بوتگ انت، آوان شیئر کرتگ عدالت ءَ یا آوانی خاطرہ، حل خاطرہ جدوجہد کرتا، لیکن نہ، اے تو سر باز زیادہ اے چکر ءَ ایشاں بالکل وائلیٹ کرتا، درائیں رول، لا اور اے غلط یک ججمنٹ بوتگ تو ما سمجھیں کہ اے، یعنی یک تشویشناک گپے کہ بلوچستان ہائی کورٹ چیف جسٹس اور جسٹس، آدگہ جسٹس اے وڑیں فیصلے دیں تو پورا دنیا توکا یک جگ ساہی بوتا، مخلوق وت مایوس بوتا کہ واقعی بلوچستان تا تو اے قسم جلو عدالت موجود انت، تو ایشی شریں امپیکٹ نہ روتے۔ ٹھیک، ٹھیک ہے، باز باز منتواریں آغا صاحب، تو اتکش مراگش ہوار بوتے۔ مڑادار چاروکاں، آغا حسن ایڈوکیٹ صاحب، مرکزی رہنما بلوچستان نیشنل پارٹی، آئی گوشگ ہمیش کہ دھرنا ہلاس کنگ بوتا، بلے احتجاج بلوچستان ءَ برجاہ باں، چونکہ شیڈول اعلان سردار صاحب ءَ گوستگیں روچ ءَ پریس کانفرنس ءِ دوران ءَ کتا۔ دومی نیمگ ءَ اے گوشگ ہمیش کہ سینٹرل کمیٹی اجلاس ءَ پد مزید لائحہ عمل یا حکمت عملی جوڑ کنگ بی، بلے بلوچ اسیران یا ہما رہنما کہ ہستیں ایم پی او 3 ءِ تحت ءَ گرفتار آں، ڈاکٹر ماہ رنگ بلوچ ءَ ہوار اے دگہ، تو آہانی رہائی ءَ داں مئے احتجاج ہلاس نہ بی، بلکیں اے احتجاج دیما رو اور بلا وجہ گرفتاری یا اغوا برائے تاوان ءُ دومی نیمگا ما گندیں کہ مسنگ پرسنز ءِ لاشانی دور دیگ کہ ہستیں، اے مئے ایجنڈا ہوار آں، ما اشاں ہچ وڑا پد کنز نہ بیں ءُ مئے اے معاملہ کہ ہستیں برجاہ۔ بریک ءِ زوری، پدا شمئے نیمگا کائیں، گیشیں گپ ءُ تران کنیں۔